ربي يفضل لك اولادك. يا شبيك؟ شكون انا عاجبك الحال؟ شكون هذا؟ ما كان لا شكون لا. coupé لحظه. لا لا لا، ما كان لا coupé لا ولا، قسما بالله حبس واحد من نتفاهم معاه. شبيك خويا، لاباس؟ قديمة هذه، جيب جديد. اسمعني خويا، شوف انا جيت نقول لك جوج كلمات. يا ولدي شبيك انت؟ ريض ريض، calme-toi، كي calme-toi. ربي اسمعني، اقسم بالله العلي العظيم تزيد تعاود لي calme-toi، قسما نطبقك وندخلك في جيبي. وسع بالك. ما خويا. كان لا وسع بالك لا والو. باهي. شوف خويا، انا جيت نقول لك جوج كلمات خفيفة ظريف. هاي. سمعتني ولا لا؟ تفضل. شوف خويا، calme-toi هذه ما تزيدش تعاودها. و déjà فكرتني بحاجه، انتوما تقولوا جزائريين منرفين، حنا خويا ماشي منرفين. جمله. d'accord، حنا très calmes. طاولة حنا très calmes خويا، سمعتني؟ ايش حاجة تحب واحدة. انت توا؟ ايش تحب؟ شوف خويا، شوف انا سمعت بيك عندك émission. اي. من الدار للمطار، من المطار هاني قدامك. اي. d'accord خويا؟ مرحبا بك. شوف خويا، حنا في الجزائر نحبوكم. اي. نموتوا عليكم. اي. شو ولا كاينه حاجة خويا. تفضل خويا. حركة الباش. شنو؟ ما تجيش صاحبي، جايب لي واحد انا الخطرة اللي فاتت قال لك انا كي ندابز مع مرتي نجيب واحد يبشبش بيها. إيه، هذاك عمناوي. اسمعني خويا، دروك انا تجيب واحد يبشبش بمرتي على انا transparent، ها مانيش نبان كرتون، انا كادر معلق في الدار، كيفاه يبشبش لي بمرتي؟ انا واسمح لي، وانا متنرفه شكون يبشبش بيا؟ فيصل، فيصل باش بيك. justement. oui. انا كي سمعت بكم عندكم émission جديدة إيه. وراكم sur les nerfs و stressés، قلت خويا نجي نبشبش بخويا فيصل. هيا لطف هذا عليه. عندك يا فيصل، هلا معاك اقعد. يظهر لي تبشبش فاهمه بالغلط هو. نجي par exemple نبشبش باختي ربيعه. أوه. نبشبش انا مبشبش من عند ربي. لحظة لحظه، راك فاهم تبشبش بالغلط. شو ولا تبشبيش؟ استغفر الله الغفور الرحيم. اسمعني، بعد انت ما تبشبش، ما كل واحد يشد ببوشته اخويا. اي به. خلونا ما تبشبي. تفكرتها. الله يفكرك بالشهادة. ما تعرفش انت يا شادلي قلاله؟ نعرف. تعرف. ما تعرفش طاهر صفر؟ نعرف. تعرف. ما تعرفش شكري بالعيد؟ نعرف. وكيفاش الله جايب لي وحده تقول لك ما كانش رجال في تونس؟ مش عندي هذيك، ماهيش عندي. يا ودي عندك ولا مشي عندك، قاعد تجو نهار الخميس. يا ودي عادك تحسبني معاه. وزيد حاجة واحدة اخرى. انت دروك جايب لي وحده تقول لك القطة القطوسه تاعي نوكلها طوماطيس، normal انتوما؟ لا، قولي ثاني هذيك ما جبتهاش. لا، حبيت نصلح لك، مش القطة، الكلبة خويا توكل فيها في الطوماطيس. تسمى انت problème تاعك ما بين القطة والكلبه. والشعب يموت، ياكلوا طوماطيس ولا ياكلوا الحجر ولا نقول لك حاجة، انا اللي ما نسواش. لا استغفر الله الغفور الرحيم يا ربي.